العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم دل على ذاته بذاته وتنزه عن المجانسة مخلوقاته الحمد لله والصلاة والسلام على أهلها أما بعد فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم التائب حبيب الله سین پگیوں سے تانا بار بار سوال چوئیں دے سوال کوئی جواب میں کوشش بیت کہ بار بار میسیسز اور ہونو کی آیا ماہ مبارک رمضان نو کم از کم کل پر انچلس کو چیبیا عجیب و غریب سوال چین اور بندہ حقیری سی جواب میں کی کوشش سبست اور دینا ریکویسٹس میسیجز کی ہو سکتے تو یہ درس کنو جو جواب من جرے اور انشاءاللہ نگاہ جو سوال چتن میں ہوں مین کہ ماہ مبارک رمضان نو ان سے کل پہ انچلس کو چیبیا عرض بیو جو ان کی نی جوان کلا کتان لسوہ نارے خصوصاً ناوسی نری نفس پولا خطاب بین نازی جو عرض بین ما لا تفعلون ما لا تعقلون سسو میوی چیز کو اہ چازرت قرآن آئی خداوند عالمین بھی کسی کسل یوں سے سسو ملیس بھی چیز کو ایولا مزر نیسی رسیہا پیغمبر اکرمی حدیث یود کتان سی میولا تبلیغ بین نارے زبان ذریحنی چپ چپ سے تبلیغ بیوس دو چی نظر بنا رہے تفسیر بیان کو نسی جو تفسیر بیسید کہ عملی ہا پریٹیکل تم تانگ سی میولا ضرب بس کرے عملی پریٹیکل تن میں کو میولا زیادہ اہمیت میو سے زیادہ اہمیت لین میو ہا زیادہ مؤثر ہوئے وانا جواب پو جو انی نوجوانان عزیز کن وانا رے ہو سکتے تو رمضان سے میں پورا دی 12 مہینوں خداوند عالمین اس دے چیز کن غتی ہا واجب قرار تانسے ایری اللہ کے لیے جو ترک مبیانہ چھوپین اور دے چیز کنیا خداوند عالمین اسی نہیں بیسوری مبیوز زرے دو مبیوز غتی نجات بھری خداوند عالمین اسی یوں ذریعہ قرار تانسیت پین واجبات کی باقیت یوں بیوز زرے خداوند عالمین اسی تعالیٰ کسر بیوں سیوت چیز چی باقی خداوند عالمین کسر بیوں سیوت مبیوز زرے دو مبیاغوز کل پر سے ان سے چیز کو دیو ان خداوند عالمین اسی تعالیٰ کل بھی چیز کن بیوس اور نہیں بیس بھی چیز کن نا سگاہ سے دو متی موضوع در اسپویت پا توبی بارینو خداوند عالمینی منتاح کرنا منتاح چک التواب خدای صفت کنن نا صفت چک منتاح کرنا منتاح چک والتواب معنو چین زربنا کسل بیو مسوسد شخمو خداوند عالمین سی توبہ قبول بد یا جول زرمرا کی امام علی مرتضی زفیاقو سی دعائے کمیلن کسل بیو سیا سریع الرضا لے شخمو راضی وینگی خدا یا جول سے کسل بیو وط یعنی خداوند عالمین سی شخمو توبہ قبول وط شخمو راضی وط خدای بندوں میں ہاں کسل مبیوسا فتلق آدم من ربه کلمات فتاب علیہ انہو هو التواب الرحیم یعنی تواب خداوند عالمین تواب سین شہمو توبہ قبول بحن سین ہم رحیم خداوند عالمین بس حضرت آدم نفاقو سی خداوند عالمین سی کلمات بخت استبسد پا دے کلمات کن وسیلہ لکرے خداوند عالمین بارگاہن و دعا بیز بحق زہرا و ابیہا و بعلہا و بنیہا خداوند عالمین سی پنجتن پاگی منتقن حضرت آدم لا دی وسیلہ لکھرنا خداوند عالمین بارگاہن و دعا بیز بحق محمد زر کسر بیوز بحق علی بحق حسن بحق حسین دی پنجتن بحق زہرا دی پنجتن غوی منتقو حضرت آدم بحق تعلیم بیز حضرت آدم سی خداوند عالمین بارگاہینو دی پنجتن پاک ذریعہ وسیلہ بیس توبہ بیز خداوند عالمین سی توبو قبول بیز
तवाबी दी लफ्ज़ को कभी बंदों की तरफ लसोगत कभी खुदावंद आलमीन की तरफ लगत अगर तवाब खुदावंद आलमीन बंदों की तरफ लगता है जो जोखनारे चुए जरा बना द्वी माना उनका सर तोबा नाम गुनाह बिन शोह तोबा बिया गुनाह बेस बिचिस पो खुदाई बारगाह इनु तोबा बिया दोला सा तवाब जरत अगर दी लफ्ज़ को खुदावंद आलमीन तरफ ला दी सफात को खुदावंद आलमीन तरफ ला निस्बत बिन्ना द्यूइन की बार बार तोबा कबूल बिहन कसम मबूस इन्नहु हुवा तव्वाबुर रहीम सूरह बकरी आयत बेशक खुदावंद आलमीन बार बार खुरी बंदों की तोबा कबूल बिहानिन खान करीमिन खान रहीमिन खान तव्वाबिन वमन तावा व आमिल सालिहन फइन्नहु यतूबु इलल्लाह यानी खुदावंद आलमीनी नाम मानो दिन की गुनाह तरक बेस्पी गुनाह बेस्पी बाला खुदावंद आलमीनी बारगाही हुआ शुहमो तोबा बिया खुदावंद आलमीनी सी दमिंदा चिकोई तोबा शुहमो कबूल बेत बस बारगाह खुदावंदीन दुआ बेत पाके परवरदिगारा वयाला नाम सा गुनाह बेहना दे गुनाह कोई फौरन तोबा बेत भी वयाला तौफीक से ज़िलसिया अरहमर राहिमीन व आखिरु दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।